ها ڪانڊيرا، هلو ته هلون ڇورن سان ملون هلي وڏيري جي تاريخ طئي ڪيون. مزي مزي سان ڇوڙ ايندا آهيو ٿورو آهستي. لائي هئي مٿو لائي هئي با لائي. لوسي هلو اچو. هاڻي ڳالهه ٻڌو، وڏيري لاء سڱ ملي ويو آهي، هلو وڏيري کي چئون خوشخبري ڏئي ڪري چئون ٿا بابا هل ته جيڪو تون اهو ونواهه ڪرائين. واهه واهه تاريخ طئي ڪيو هلون هلو. توهان جو به ٿئي نه ڪم جيئن. ٻچڙا تون هتي يڪا نه هئين، وئين اسلام آباد پڙهين پيو. هي جيڪي زمين مان توکي حوال ڪيو هوم فون تي، هي ڏس ماشاء الله هي ٽماٽا ٻماٽا جيڪو آهي ٿين ٿا، هي وکري ٻکري جيڪو آهي ٿئي ٿي منهنجا ٻچڙا ڏس. ڀلو آهي نه ڀاء مڙئي فصل سان مثال آهي جهان آهي نه ٻچا. ٻيو ڏي حال وال تنهنجي تعليم جو. بس شڪر آ هلي ٿي. ماشاء الله ماشاء الله الله خوش ڪندي. هاڻي منهنجا جيڪو آهي مهمان اچڻا آهن، تون ڀلي هل اوطاق تي پوء مان مهمانن سان ملان پوء وري توکي مان حال وال ڪندم. ته آ وڃ منهنجي ٻچڙي. مهمان اچڻا آهن ڏاڍي دير ڪئي اٿئون. السلام عليڪم ڀوتار تنور. وعليڪم السلام وعليڪم السلام ڪهڙي ڪاليرا شربت بسم الله هلو خالد هلو ڀوتار تنور. جي جي وا حڪم. مبارڪ جي. خير مبارڪ وري ڇا جي. بس ڏسي آياسين نه. ها لال ڪوار. ماشاءالله ماشاءالله انهي ڏهاڙي دعا گهري ويا هو هاڻي پڪ ٽڪ ڪري آيو. ها ها وڏي عرصي ٿي ويو آ هاڻي اڃا ته ڇوڪري کي ونواهه ۾ ويهائينداسين تاريخ وٺڻ وڃون نه. ڪڏهن ويندؤ تاريخ وٺڻ؟ بس هينئر ئي وينداسين تاريخ طئي ڪنداسين. هاڻي وينداسين تنهنجي لاء تاريخ رکنداسين ونواهه جي انشاء الله جلدي شادي ٿيندي تنهنجي. ماشاءالله وي وي آء پي خوشي جي ڳالهه ٿي وئي جهٽ پوء ڀلا خوشي به ڪيو. ڇڙا ستون ٿا شاديء لاء، شادي ڪرايو گهر وارا. منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ. ڳالهه آئي اٿس ڀاء بي بي علي. ڳالهائي هڪڙو منٽ. هلو ها ڀاء ها نه نه. ڇا ٿيو؟ يار صحيح ٻڌاء. ڇا ٿيو؟ اي اڳي ئي مري ته پيو کنگهي ته گهڻي هيس حقيقت آ اڳي مريض لڳو پيو کنگهيو ٽي بي هيس الائي ڇا. هل هل ٺيڪ آ مان ڏسان ٿو. ٺيڪ آ مان وڏيري وٽ آيو آهيان. ٺيڪ آ ٺيڪ آ. ڪنڍيرا ڇا ٿيو؟ وڏيرا ظلم ٿي ويو. ڇا ٿيو ڀاء خير ته آهي؟ ڇوڪري جو پيء فوت ٿي ويو چي کنگهي کنگهي مري ويو ڏاجو وٺڻ شهر. الله اڪبر منهنجو سورو وڏو ڪو نڀاڳو تان منهنجو سڱ وٺي آيا آهيو. وڏو ڪو وڏيرو نڀاڳو آ. هاڻي ويا هيو توهان مان کي خوشخبري ڏني جو سورو مري ويو ته هاڻي ڇا ٿيندو جيئن توهان چئو. وڏيرا! رب جي رضا هئي ڀاڳ اهڙا ئي ٿي ته اسان ڇا ڪيون وڏيرا! بس هاڻي. ڪنهن کان نه خبر وري ڪوشش ڪيو من الله مالڪ آ. وڏيرا! وري پوء به مائي سان ملداسين وڃي. وڃونس ٿا اسان ڏسونس ٿا قضيي تي به وينداسين نه ظاهري ڳالهه آ وڃڻو آ ان سان. ڀوتار تنور ڪي ڇوڪري جهڙي آ پيء مري ويو اٿس. تون ڇو ٿو رئين پٽ تون ڇو ٿو رئين پٽ ببلو. مان کي وڏيري جي شادي جي پرواهه ناهي وري اسان جون شاديون پيدا ٿي ويون. بابا هاڻي ڳالهه ٻڌو ڳالهه ٻڌو ڳالهه ٻڌو وڏيرا ڳالهه ٻڌو ٿي ويو هاڻي اهو ته ڇوڪري ڏي وڃون ان جو به ڪو وارث ڪونه هيو اهو پيء هيس وڃي ڏسون. اسان ڏسون ٿا وينداسين وري به جيڪو ٿيو الله ڀلائي ڪندو وري به ڏسين وري توکي انشاء الله خبر ڏينداسين ڪا. باقي حالي وڏيرا. حالي صبر ڪر ڀاء حالي صبر ڪر. مهينو کن پوئتي ٿي ويندئي بابا. مهينو مهينو نه ٿيندي ياد رکي ڇڏ 6 لک روپيا جيڪو آهي مان ڀريان. مان چوان ٿو ياد رکي ڇڏجانء مان ڇڻن جي ڳوٺ جو سردار آهيان. وڏيرا. ڪو گدڙ نه آهيان. قضيو ٿي پيو آ حالي دعا گهرون ان ڳالهه کي پوء ڏسنداسين. مڃيان ٿو خبر کان نه مان مڃيان ٿو بلڪل قضيو ٿي پيو آ هو هن ڳوٺ ويٺو آ پر توهان وڃوس توهان چئوس وڃي هفتي کان پوء اسان کي تاريخ ڏي. مان وڌيڪ برداشت نه ٿو ڪري سگهان. ڀوتار تنور ڇوڪري جو پيء مري ويو آ پيء ستو. سردار صبر ته ڪر. صبر ڪر. توکي شادي ڪرائينداسين اسان. توکان وڌيڪ اسان کي جلدي هئي. نه ته اسان جي شرم جي به نه ٿيندي هاڻي بس وڃون ٿا. نه ٿيندي بابا. لوڙي لوڙي. بابا جي بابا. هفتي کان پوء چوان ٿو 7 8 ڏينهن جمعا ٿيندا آهن هفتي کان پوء توهان وڃي ڪري تاريخ رکو منهنجي بس. مان ٻيو ڪجهه نه ٿو ٻڌان. بابا ملون ٿا وڃي ملون ٿا. دعا گهر بس يار ڀلو ڪري دعا گهر. بس وڃون ٿا. دعا دعا گهران سورو مري ويو بدقسمتي منهنجي. وڏيري کي نرو بس نرو وڏيرا. بس بس. لک لعنت ٿي رات. مونکي اڪيلو ڇڏي وئي. بابا بس رو نه رو نه. جاني بس. ظلم ٿي ويو وڏيرو. بس بس خير آ بس. امان امان ڳالهه ٻڌ بس تنهنجي جيڪا وڏيري وٽ سان شادي ڪرائيندا هئي تنهنجو ڪوئي ڪونهي هتي اشار ته اهو ئي هيو پراڻو اهو به کنگهه ۾ مري ويو امان بس تون ٽينشن نه ڪر اسان تنهنجا ويٺا آهيون نه. تنهنجي لاء ويٺا آهيون. بس امان تنهنجي شادي ڪرائينداسين بس تون ٽينشن نه ڪر بس هاڻي ڇا ڪيون مڙئي جيڪو الله کي منظور هيو. جيڪو پوء ڪرائينداسين امان رو نه بس. الله ڀلائي ڪندو. نه امان نه. نياڻي تنهنجي رعايت ڪر. ڇا مون ائين ڪيو ته منهنجي شادي ستن ڏينهن کان پوء ڪرايو ڀلي توهان کي اجازت آ. بس نياڻي بس هاڻي انشاء الله ٿي ستن ڏينهن ۾ شادي ٿيندي بس ٽئين ڏينهن تي وڏي جوبي ڪراڙي جو بس ٽيجو کڻ تڏو کڻڻ کان پوء توکي ورواڻ ويهائينداسين الله ڀلائي ڪندو وڏيرو ڀلو ماڻهو آ تون دل جاء ڪر تنهنجي زندگي سٺي سان ڪندو. کڻو ٿا کڻو. مان هتي ويهان ٿو مان ويهان ٿو توهان. الله ته هن نياڻي کي سهارو ڏي. گهڻو نالو وٺن الله کي ٻڌايو. الائي ڇا کائيندو هيو ايڏو وڏو نياڻي اشهد ڪلمو پڙهو ري ايڏو ته ڳورو نه هيو. اشهد اشهد ڪلمو ڪيئن ٽپايون هي کٽ پاسيري ڪيون ٻاهر ڪڍونس. ها وٺو هاء هاء پاسيري ڪيو. هلو هلو. هيئن هيئن ڪيو هيئن ڪيو هيئن کڻي ڪري هيئن. ها کٽ کٽ واري کٽ پاسيري. جڳ ڪو ٻڍي ڪو وٺو. اوڙو هيو پر کائيندو الائي ڇا هيو بادام کائيندو الائي ڇا ايڏو وزن بابا پئي. پيٽ ته صحيح ڇا جو ٺهيل. ها بس نه رو نه رو بس هاڻي اسان کي امانت ۾ آ وڏيرو هاڻي تو سان شادي ڪندو اما تنهنجو پيء ته هليو ويو آ. بس ادا ببلو مان توهان جي آسري ۽ چاچي وارن جي آسري آ. امان بس امان بس. توهان ربي کي دفنائي دفن ڪفن ڪري آيا هوسي. بس رو نه هاڻي بس توهان کان ٽئين ڏينهن کان پوء بس تنهنجي شادي وڏي لاء ڪرائينداسين. هاڻي ڳالهه ٻڌ ٻچا، هاڻي تنهنجي ولواهه ۾ توکي ويهائينداسين، وڏيري سان تنهنجي شادي ٿيندي، تنهنجو پيء ته الله سنڀاري ورتو. بس چاچا توهان جي مرضي آ، منهنجا وارث هاڻي توهان آهيو. صبر ڪري بس هو هيو ئي اهڙو نه چري. بس منهنجو وارو هيو نه اڳ ۾ ئي. ۽ توهان ٽئي چاچا مالڪ آهيو. بس بس ٽينشن نه ڪر بس دعا گهرنداسين الله خير ڪندو. اسان کي ماء چئي مان ڪوئي نه نياڻي جو ڏک نه ٿو وسران. اڙي ڇورا ببلو.